هي نمبر ٻئي ڪنهن جو آهي عارب تون ڇو تنگ ٿو ڪرين اسان کي اسان جو نمبر هي ٻيو آهي مان سنڌي آهيان ڀاء. دا مخزن دا مخزن سيم نمبر دا پتولي چا دا عزيز جان چا. او عزيز جا پٽ هي نمبر ٻئي جو آهي هڪڙي جو آهي مان سنڌي آهيان نواب شاهه جو ڪابل جا پٽ هي ٻيو نمبر آهي تون ان سان ڳالهاء پٺاڻڪي ۾. شهداد ڪوٽ شهداد ڪوٽ عزيز خان جا ڪپڙا تا پتولا تا ڪپڙا. ڪارو منهن تنهنجي شهداد ڪوٽ واري جي مان. او شهداد ڪوٽ رهيو آهيان مان سنڌي آهيان تون ٻئي سان ڳالهاء ڪو پٺاڻ يا پٽ تون ٻئي سان ڳالهاء هي منهنجو لمبر آهي. يا پڪ دا عزيز جان دا. مان عزيز جي زال. او خان مان ٻيو آهيان ٻيو آهيان دانگي کان منهن اڇو ٿئي مان ٻيو آهيان هڪڙو. لال ڪڙي دا لال خان دا نمبر دا پڪ دا عزيز خان دا. يار لال خان کي ڏني مان لال خان جي. سٿري جا مان ٻيو آهيان تون ڪنهن ٻئي پٺاڻ کي ڏين مان ان کي سنڌي ۾ سمجهايان تون اهو ئي ڀلا خورد خورد للا ڪڙ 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 مان چوان مان ٻيو آهيان ته تنهنجو زور لال خان آهين تون تون ڪنهن ٻئي ڪس پٺاڻ وٺي آ مان ان کي سمجهايان. جا خان دا نمبر دا گلشير خان دا راڙي چا. چاهيو ته جو گل شير جو ٿئي او چريا پتر مان ٻيو آهيان مان سنڌي آهيان لاهوتي رند آهيان تون توکي ته ڪنهن پٺاڻ سان ڳالهائڻو آهي تون ٻئي کي ڏي تون اهو ڪٽي ڪري ايڪ دفعا ڪاٽ دينا لالا ايڪ دفعا ڪاٽ دينا دوسري سي بات ڪرو. جا لگا پلي جا. او پلي دي يا پتر تو ايڪ دفعا ڪاٽ دينا مين اپني موبائل کو بند ڪرتا هون دوسري کو دينا موبائل اپنا. جا ٽڪر جا پختون جا پتري جا جا جان خان دا. يا لکن لال خان جا مان ٻيو يا تو لال خان اتي ئي ڪون تو لال خان لال خان مائي کي او ڪسري جا ٻيو ٻئي کي لالي کي ڏيس لالي کي ٻئي کي پٺاڻ کي ڏيس تون پئسا 2-300 وڃايا اٿئي هربرو. جا ڪوچا خان دا ڪوچا کوٽا بلوچ. يا لکن لت ڪوچا کي هجي مان چوان هڪڙي کي جڏو ٻيو. Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel.